مریم خلوص تمام بارواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرمائے، حسین بادشاہ تو خدا سلامت رکھے، اللہ حسین بادشاہ دے صدقے تو وہ سب کہنا محتاج نہ کرے، مومن مومنات کو بیمار ہیں مالک صحت دے، مرحومین دے اللہ پاک درجات بلند فرمائے، بالخصوص پانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرمائے، بادشاہ دا ظہور ہوئے جناب سیدہ کا گھر وسے پاری ساری اکھا سلوات پڑھو، میں ذکر پاک شروع کروں، سانو بھی اکھا لیا یار سانو بھی اکھا لیا برائی تقریب کرو باو سلوات پڑھو، عظیم عبادتیں سلوات اچھی پڑھو، بسم الله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم، صلوات الحمد لله رب العالمين، الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين، صلوات وعلى اخيه ووليه وخليفته وابن امه امير المؤمنين، صلوات والا سیدت الجلیلات مقدسہ طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبریٰ المدفونة سرا ولدفنوی بلی والمغضوبة دهران جدا هتی جتا دنیا سیدت النساء العالمین کمل کر کے صلوات پڑھ نماز صبح دی سید سجن بلائے ہاتھ نبی واسطے ایک بار گا بیٹھا خاک تے چن دکھیا ہاتھ نبی واسطے ایک بار گا سیاہ
دن ویسیا فرمایا شہزاد پاکرے کیا تر میں سرمایا شادی دی نہیں سہرا سگن دا سیدہ دے تیرے دور دے جانی میں تم آخشن تے تسائی اتوار نہیں پڑنا شہادت پڑھن واسطے ذاکر چاہیے علی زین العابدین سننا لے میرے بھین بھرا ہو سکتا ہے تو میں ہے صرف نام جپن والے تیکو میرے کو پتہ ہے جو علی اکبر کون میں تو صرف سنا ہے سونا ہائی تے اکبر آئی
حسین کا بچڑا آئی کہ حسین کو پتہ ہے یا ماواں جان دیا ہاشمیہ کو پہلا شہید علی اکبر پہلا شہید علی اکبر میں ایک سفر میں صرف پیارا ہم ہنس پہلے بھیجا کیوں میں فلسفہ امامت راز امامت یا آپ جان دن یا پھر اللہ جان دن اتنے تک میری فکر کم کیتا ہے حسین ہوا دن جے کو منگن دا راہ نہ ہو ہو سکتا ہے کہ بے جواب بھیجیا تے ود شہن شاہ کو آخنا پویا ہن تو بن ہن تو بن ہن تو بن ممبر تے ہاتھ علی اکبر دی شہادت تو بعد بتوم دے پتر کہیں کو نہیں آتا تو بن ایک بھائی میں کو بھیج اکبر تو بعد کربلا زندگی اوکھی ہو گئی آئی ان سمجھ نہ آئی ہوئی جیونا اوکھا آئی مرنا سوکھا زرار بیٹھے اس نے الحمد للہ چاچا میں ہوں تھوڑی جی فیم نظر عباس کربلا جولی چاہ کے دعا ہے جڑے دیوے کہ ایک دفعہ بنی شام علی مور اللہ دے تو ایک دیکھو لٹ گدا مسلمان بطور دے پتر کہ کربلا بن کے پتہ لگتا ہے جو لٹا کتنا نہیں اللہ گواہ جڑے بیٹھے ہو زبان میری گلا سامنے خیمے میں خیام تو بہر دوجے ٹبے تے نا مشتاق ساری پیو کھڑا ہے 57 سال کا پیو ہے 18 سال کا کڑیل جوان پتر ہے بھجن تقریباً پونے میل کا فاصل ہے پیو پترا کو پتر جگ ودا کریں پیو دیتا کھڑا ہے پہلی گزالی میرے نا نائے حسین بن نمیر الہلان والعزاو ویسے ترائے ملاؤں ان ترائے جنہیں ابن سیاد دے دربار وچ دعویٰ کیتا ہے ایک لائن آتا ہے محل ہے ایک دا نام مرے بھائی ملاؤں دا نام منقذے زیادہ اتفاق علماء کیتا ہے اس لائن نال حسین بن نمیر الہلان والعزاو جڑے جوان بیٹھی ہو میری مجلس سنو ہی شہزادے کو نیزہ مارا ہوئے کنڈ والے پاس تو سنی وہ دے جگری جگری کو بابا نکلے ماں وہ پتر نہیں جایا جنا علی اکبر کو سامنے وار کرے کنڈ والے پاس بخشی مار گئی اس نس لکھ کا بار مولسیت سے ہوئی بس برچی کا لگنا آئی پہلے تلوار دھنی بھائی جان بات تمام جھڑا ہے شہزادہ پاک نہ سجے جھڑا ہے نہ کھبے یہ گھوڑے دے گل بھائی پاک یاد ہے خیمہ دے نیڑے گھنجو تو میرا بابا بڑھڑا ہے ایکو دفعہ خس بابا میں لڑ گیا جڑا سامنے کھڑا ہے آن پیو نہیں حسین ہے صبر والا سلطان وہ ایڈا پیار ہے سنا اکبر نظر عباس جی نے ایک دفعہ پوترا کر میں رہ گیا میں کو مجلس دی عزت دی قسم میں جتنا کھڑا ہے اتنا پیر تھی کہ جوان بیٹھی ہو صرف بیٹھا نہیں زمین تے بیٹھے سجے کپے ہاتھ بار کیا کس کی تھا کوئی آدھے پونیاں دے ارکان دے بال
کہیں کیویں لکھے تے کہیں کیویں لکھے کاری ساری ہکا ثقافت ہکا زبان میں اپنی بولی وچ ترجمہ کیتا سرائیکی حسین انتلائے جی نابینا قبرستان اگلی جمعرات بنے قبرستان کو ایک مومن نابینا نال ہوئی اکو نال گھن بنے اکو آکے تھوڑا جیا ٹول تک پتہ لگ ویسی جو حسین آیا کی ہے تیرے بچڑے جیون جوانی مارے بھائی جی اس جملہ بابا جی بزرگ ذاکرانا ایک کام وہ پڑ گئے نا اٹھارویں قدم تے آئی جیسے فقیر ہے سجی ہاتھ وچ کاسا ہے بچے کو سمجھائی لو جاں کاسا وہ برتن ہوں گا جہاں فقیر کدا کر سر سے مار کیا دے ہائے جوان ہائے جوان ہائے جوان سیدہ تو گمال رہے فقیر سلام امیر میرے لکھ سلام بہت تھا کہ سائے جوان سید اکھا مرد یاد ایدہ مرد رونا کو جوان بنا ہی بتا ہے فقیر حسین دے پاس دیکھ ادھا میں ڈن نائی سید اکھا تیڑا نائی رونا کی میں یاد تو سچا ہے تین دیتھا جو نا تین پڑا جی آواز زیادہ کر بھئی مائک تلاس کو زندگی ہوئی تین دیتھا جو نا چند ہے سونا مانے حسین دے ایک میں ودا کو لینا میں نال نشانیاں ملا چٹی داڑی والے میرے لکھ سو فقیر حسین دے پاس دیکھ کے تے نہیں پیدا نہیں سید دے دے یقین نال اکھئی کوئی دلیل رکھ دیں جو میرا نہیں یاد ہے تو بڑی کیڑی دلیل ہوے جیندا نہیں ہوتا تھوڑا سلو کر پیدا ہویا تو جیندا ہویا حسین بچ کے فقیر کا ہاتھ نپ کے تو نہیں بے پرواہی نہ کر میری گل سن ادے امیر حکم کر سید ادے اللہ دی رضا دی خاطر بندے صابر ہوں نبیاں دی کہانیاں پڑھ کو سونا پتر جناب ابراہیم دا اسماعیل چڑھ دی جوانی اللہ دی رضا دی خاطر پتر دے گل تے کیوں چھری رکھی فقیر ادے سنا اے رکھی سید ادے کائنات تو حسین یعقوب دا یوسف 40 سال اللہ دی رضا دی خاطر پیو پتر دے ہجر نبھائے فقیر آدے نبھائے سید تے بے پرواہی نہ کر میرے دیکھ پتہ میں صابر ہوں میں نہ نشانیاں تے ملا فقیر کاسا سٹ تے جس لرزے حسین دے پاس دیکھ دیکھ کے آدے جناب دے چہرے تے نہ دھوپ جڑدا ہے نہ سجدا ہے نہ پھبدا ہے اپنے طور سے میں مطمئن نہیں لیکن تیری زبان تے یقین نشانیاں ملیں جب کو میں مدر ہونا پہلی نشانی سمند گھوڑے دا حضار چٹی راڑی آلے حسین خیمہ دے پاس دیکھ کے ادب ہے نہ سوار کرائے کیا بات ہے بابا کیا بات ہے بھیر سوار کرائے دوجی نشانی گلابی پگ سید دے جوانی دی موت ہی ماما دوواں نوں رل کے بدھائی تیسری نشانی پاسے کوئی بھین راندی اس غریب آدھے ٹر دے اٹھ کو لہاری اس جوانی راج مانے فقیر آدھے چوتھی نشانی آدھے چہرے تے نقاب آئی سید دے ہک دل کر یا سونا ہائی یا چہرے تے نقاب یا دے یقین کر گل نہ دوے سچیر سونا ہی ہائی چہرے تے نقاب ہی ہائی امیرہ ہی تری جی گل لیے سید دے او کڑی یا دے سخی بھی ہائی حضرت ہے دتھا کی میں ہے سخاوت کی ہے کی دیئے سادے سامنے اللہ ٹبا دتھے غریب حضرت ہے ہک دفعہ دتھا اسی میں جائے لے دا ٹورے میں تو دید نہیں ہٹائی ادھر یہ ٹبا گزرائی میں دیکھے ہوں دا سجا ہاتھ ہاتھ ہی بہت سونا
میں اپنے آپ کو آخ جا ہاتھ جا سونا لا جانے آپ حسین میں گھوڑا روک میں نہ لین کے بہت ساری تھی میں کو آخر سوال ہی میں آ کے ہاں تو منگتا میں آ کے جی شاید مرضی آئی میں کو آخر سمانگ سارے تو وا دارتا کوئی نہیں میں پیر چونکیا تو ہور کچھ نہ منگتا ہوں بھین کا واسطہ ہی جنا نہ ہوگا چاہنا چہرے تو نقاب لہا ارے امیرا فقیر کھڑے جائے تو چہرے تو نقاب لہا شان دے سی محمد مدینے والا اونیا شکر دین دائی میں کو دائی راج راج دیکھ میں دے دیکھا والی مر گئی سی واہ سلامت ہو میں نے علی اکبر دی نالائن دے سکتے حسین آدھے بھت ادھے میں کون دی چڑھ دی جوانی تے ترس آئے میں اوک واقع تے کو مشورہ دینا میرے مشورے تے عمل کر میں کو اکس کیڑا مشورہ میں آتے سونا تو ہی پہوئے کہ میں سنے بادشاہ امام حسین کو اللہ ایک پتر لیتے وہ ہی پہو سونا ہے تو کلے دشمن لا تعداد انہی اسے پاس محمد مدینہ جیلے پاسے تیری بھین ران دیئے کسے پاسے موں کر شبیر کو اکبر دی جوانی دا لے واسطہ فتول دا پتر تیری مدد کرے سی حسین آدھے وقت آدھے سمجھ نہیں آدھے میں حسین دا نا چاہنا میں اور روم دا پاہ حسین آدھے وقت آدھے ماں دے ہونٹ نٹھن سرخ ہے میں پوچھا تو پیاس ہے میں کوئی دستائے بھی نہیں دا حسین آدھے وقت فقیر آدھے میں کہا سچا کہ دریا دو بھج پیاں اپنے آپ کو آکے میں کو پھلا پانی کہیں لے تو خیمہ جو ایسے ہی دا پیو ہو سی بڑھڑا پیو کو جیسے سی میں فقیر پانی پھلا ہی دا پیو میں کو دعا کرے سی حسین آدھے وقت آدھے امیر آدھے کو اندھی غربت کے لیے ساما ہوں کو پیوان نہیں دے دے میں کو روکا کہنے محوا آدھے میں دریا تو کا سپور کر کے سامنے والے ٹبے تے پہنچائے امیر گل ادھا گھنٹہ پہلے دی میں تھئی پہنچا زمین وچ زلزلہ ہے تھئی ڈٹھا اسی ادھا گھنٹہ پہلے زمین وچ زلزلہ ہے جڑے جوان ہو میرے کو حسین بھائی پاسے مو کر کے دے پر چھیوں ملے لگی ہے ادھا میں مو دے بھار مٹی دے رکھا پانی مٹی گئے ادھا گھنٹہ ٹھیک ہے گلے نہ نہیں لگتا حسین آدھے آپ رل کے بولو سیدہ حسین کا نکا جی ذاکرہ جولی چاہ کے دعا شلا کوئی پیو جوان بچڑے دے میت نہ آئے صدقہ حسین دے اکبر دا چٹی ڈالی علی ابو حسین سڑے بھائی جی پچھو فقیر اٹھوے قدم تے اکو والے حسین دا چہرہ دیکھے دے نا جا کو میں مدر ہونا توں دا پیو ہے حسین آدھے چپ لگا سارے راز کھل رہے سے مشتاق بخاری کون بڑھ سکتا ہے حسین ٹائم چھوڑے تفصیل دا وقت نہیں چھ قدمہ دا فاصلے تڑپ دا ہویا پترے فقیر بھجائے دس ساکی ہوئے حسین آدھے خاموش نہ بول سکتا ہے نہ ٹر سکتا ہے چپ کر کے دیکھ دے علی اکبر دوئی بادشاہ دوئی وقت آسمان دے پاس دے کے دے اللہ جانے یہ کون ہے بے نیاز دے بے نیاز عاشق بھائی جی تڑپ دے پوتر تو ڈٹھے بس بے نیاز دے پاس دے کے دے میں تیری راہ وچ دتا اجازت ہے ونجا جبریل مونا اعلی استاد دا بچڑا اللہ پیا دے راضی تھی میں راضیاں ہوں بس تا پوتر نہیں میری راہ شہید سمجھ کے ون روچا خیمے دھنوائی چٹی راڑی علی دین اجازت ملی ہے بھائی جی جتنا اوبالا ٹور سکتا ہی تو ہے بابا کچھ لوگ آدن بھج پہے بھجنا منصب امامت خلاف ہے جتنا اوبالا ٹور سکتا ہی بھائی جان پورے نال بیٹھل نہیں چھڑ پہے داڑی چمکیا دے اکھیں بھال بابا ودا گولے جی دو گلہ ہو سنو ایک پینس کے تاریخ آلیت جیرے شہید کو لائے بھائی جی اندھا سر زانو ترکھس ابا لہا کے اندھے موں تو سیدوں مٹی کو لیے پہلے شہید علی اکبر
ادھر دا سر ہاتھ تے رکھس ابا لہیس مٹی پوجاں علی اکبر دا ہٹ دا تے تھا چکا اے اکھی کھولیاں نے سجاد ودھا کے دے ابا میں تو لے او چہرہ جھکاؤ پیو دے منہ تے مٹی پوج کے پوچھس میں تزین تو جھنا میرے منہ تے مٹی تیرے منہ تے مٹی کہہ رہی ہے داڑھی چمکیا دے میں اپنا مار تو ایک دفعہ جھنا ہے حسین میرے من والے جہاں جوان کو سیرا پوائے میرا اکبر نہ بھولائے جوان جوانی مانے اکبر دی نہ لین دے سب ایسے سید ایسے حسین دا ذاکر تری محنت کرے نا جڑا پتر دی سیرا بندی ہوے ایک ذاکر سدا کر ہر علاقے حسین دے ذاکر نال نہ کو ایک بند آندا سد اکثر سارے علاقے دے دی جڑے لے ہوندی ہے سیرا بندی ایویں ہوندی ہے نا بھائی مسجد جا بارگاہ دے در تے ہوندی ہے برادری اکٹھی ہوئی دی جڑے ڈھلدی پئی ہوے سجے ہاتھ سیرا ہوئی سامنے جوان بچڑے کا چہرہ روئی ذاکر پیا علی اکبر دے مٹی وچ جنگ دا بند پا بند پڑے پوتر دی پریشانی تے سیرا دا کہ کر بلا دے پاس نہ کر کے اکھے نہ ہی پھر پھردا استاد بخاری گلا کر بیٹھے فقیر دے پاس دے جج اورے سنا ای ہوئی بھائی جان فقیر آ گئے امیرا میں فقیر پاگل نہ صحیح ہوتا میں تو پاگل سدا پتہ پوچھتا جو ہے ای ہوئی بھائی جو ہے ای تے دا صحیح دا او تھا تے نام منے دا تے او تھا کالی ای تھا چٹی ہے مجبوری آ رہی ہے سونے رکھنے کو مرن تو بھول گئی سی ادا بھائی کو نہ بھیجا ہاں نانے کا دین نہ بچتا تو ایک قدم تلا کیا دین ادا بچن تو حسین ہے غریب آدھے ہاں میں وہ غریب ہے علی اکبر آدھے خیمے کہنا غریب آدھے اکھی بند کر میں بھی اب ہے نہیں نارن سلام علی اکبر آدھا بابا کے پہلے دے چلو جملہ چھوڑے نام ہی نہ چھوڑے اکبر جی بابا غریب سمجھے کیوں بابا کہ دوہا نال آجے ایک نال سلام آدھے کمپر تھیے ٹوٹ گئی ہے آدھے نہیں بابا ظالے مت کھڑ کے کرو آدھا ہی تیرا پیو بڑا صاف ہے آئے برچی کڑھے سی صبر منے سا دے اکبر میں برچی کڑھے نہ دے بابا بسم اللہ کڑھ حسین آدھے ہیں یا نہیں یہ تو سر رکھنے نہیں رکھ ہاتھ رکھنے نہیں پیر رکھنے نہیں رکھ میں برچی ہلاواں ہل لیں نہیں ترے ٹوڑیاں علماء لکھی ہیں برچی دیاں دو فصلیاں جو ہیں جگہ برچی ہلائیے سیلی اکبر دا پاک بسم اللہ زمین ہلی اللہ دا عرش اللہ برچی تو ہاتھ کٹا سمو چونکہ ادھے در گئی ادھے نا بابا میں نا ہلا زمین ہے ہون حسین در یاد ہو جتے بابا کے پہلے دے فرن نبی ہے ہن میرے دا پیاں اوکے کڑے دے اکھا دے پٹی بدی ہے کئی اکبر ادھے او گڑی کھائے دے ہاتھ پیر بدھایا آدم کو نامے تک نبیاں دی لائنی داری ابراہیم اسماعیل دے درمیان داری حاجرہ یعقوب و یوسف کے درمیان جناب دین آؤ جناب موسیٰ صدر لے جناب کلثوم جناب عیسیٰ صدر لے جناب مریم نان محمد دادے علی دے درمیان دادی فاطمہ تو سامنے ودا رہن دے چاچا حسن جڑے جوان ہو میرے دیکھو علی اکبر دے بابا میرا سر بلند کر میں نبی دے دا ایک دفعہ سر بلند کیتے سوچائیں اکھی بند کر کے ادم میں سماؤ
حسین دے نبی نہیں دیتا جے وت وت دے خدری ماں دے وال نہیں کھلے اللہ ماں سبر کل سی تھوڑا اور میرا من چو خیمے ہندلو آدھی سماؤ پاسے نال میں نے تو ماما ملا تو سڑاری حاجرہ سڑو میں اممہ کو آقسا میری پرچی چھتے داری چونکہ دے تو سچے تیری موت میں کو کھا میں تو چامہ کی میں آدھے بابا سجدانو زمین تے رکھ رکھس میرے سر چاکھا پہ مونڈے تے رکھ سید رکھس نادی علی پڑھ کے مٹی چھوڑی سے ایک تا مدھا چیند ہے نو دفعہ پنتر دے موں دے پاسے دیکھ جاتے میرے نال علیم دا جول میرے نال گلہ کریں دا جول میرے دیکھ دا جول میں تو دس دا سرحنے ہوئے بھائی جی پنجی قدمہ تے حسین پہنچے جی میں نبی کھڑیں ہر نبی علی دی منت کی تھی یا علی تو نبیان دا ناصرے ہر صاحب شریعت نبی دی شریعت حکمیں جیندے ہوں میں نبی اڑنا چاہ رہے مہربانی کر حسین گل اکبر گن عرش کھان دے چھویں قدم تے موڑے تے ہاتھ نانے دی شریعت منع کر دی اکبر من دے بے نیازی نال پوچھس تو سب کون ہو پد نبی دا ناصرا تیرا بابا علی آد نانے دے رلے ون کھڑ سر پلند کر کھا منت لا نانے تاج الحاق مٹی دے سر سر تاج چا میرے نانے دے سر سے تاج رکھ کو اک نواسا پیا گئی تاج کا ہی تاج دی خاطر میں اک بار دیا زیادہ پڑ گیا بھائی معذرت خیمے گھن ہے غریب اللہ نہ کرے پیو ہوئے بڑھڑا وقت پیا تھا اللہ نہ کرے پیو ہوئے ضعیف پچڑا ہوئے جوان ہوئے زخمی سے زیادہ صاف ہوئے آخری پیو کو شکین تھی ونجے پچڑا ہی نہیں تی رنگی کوئی پیو پتر کو مٹی تھی سمجھ سے بولو میرے نام سمجھ سے شکین کر ونجے اس سے حالتی حسین علی اکبر کو گرم رہے تھے سمجھ تیرا غریب تھی بھی آئی بٹھو ہوئی تھوڑا آواز کھول بھائی تو بند پڑا زندگی ہوئی تو آنی بہت سنے سوا گئے اس داجر عظیم جناب سیدہ یقیناً تو یقیناً عبادت ہوں دی یقین آلی جنب یقین نہ ہوئے عبادت نہیں یقیناً بی بی پاک تو اجر عظیم عطا کرے پڑھ دے مجھو بان بابا اجازت ہے میں سب کے ان بچہ غریب حسین بابا سونے سونے ہاتھ مکیا تیرے ہاتھی جی میرے نام محمد ہاتھ ہے وقت پریشانی چمکیا دو ڈالی تیاری نہ کریں میری بھین کو آمن دے میرا بھینی نال واقع ملے سا تیرے جمان بیٹھے لی ایک بار اب کھولیے ارے بابا اپنی اپنی بھینی دے نصیبیں تیرا اپنی نال واقع میرا اپنی نال آج تو یاد جڑے جمان بیٹھے ہو شریر کو یقین تھی بے پچھدا نہیں بھائی جی ابال ہائی بیٹھے پین دے خیمے دے پاسے اباد لڑ ودھا کے آدھا بیٹا جلو ملنے میں دے اکبار کو آؤ تیزی دیر نہ لاؤ نہ دادا اللہ نہ نہیں بچھ دے
پاس نال اکبر کو منگنا ارے بابا مت میں منگا تو تمرا لو سید آدم اپنا مار سنا مرد قائم جوان منگل تو نظر پیو ناراض ہو سید آدم اقرار کھو کیا ناراض نہ ہو تمہیں تو نکل گیا ملا بھائی جان دی جو دعا ہے مستجاب فرمائنا دے مالک.